عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قائمة النصوص الفرنسية، أي هذا الدرس ضمن قائمة النصوص الفرنسية مترجمة للغة العربية، الدرس التاسع. إذا مشاهدينا الكرام، هذا الدرس ضمن درس النصوص، يعني سيكون عبارة عن نص. قبل أن أبدأ الدرس أريد أن أقول لكم إذا أعجبكم الفيديو فضروري الضغط على جيم. اضغط على جيم، لن تخسر شيء، لكي تستمر القناة وأستمر أنا في تنزيل الفيديوهات. وسأبدأ الدرس على بركة الله. هذا الدرس عبارة عن نص حول ياسر، أي ما يقوم به ياسر. يمكن أن نقول الروتين اليومي لياسر. إذن ياسر vient de finir son travail. Il est en train de ranger ses affaires. Il a plusieurs choses à faire ce soir. Il doit faire quelques courses. Il compte aussi faire un peu de rangement. Yasser vient de finir son travail. Il est en train de ranger ses affaires. Il a plusieurs choses à faire ce soir. Il doit faire quelques courses. Il compte aussi faire un peu de rangement. إذن ياسر vient de finir son travail. قد انتهى للتو من عمله. ويقوم il est en train de ranger، يقوم بترتيب ranger الترتيب ses affaires أغراضه. إذا النص عبارة عن فقرة أولى وهي أمامكم، وفقرة ثانية. إذا سأقوم بترجمة هذه الفقرة وسأعلمكم كيف تركبون جمل، أي كيف تتكلم وتحكي للآخرين مثلا عن طريق نص. ranger ses affaires أي ترتيب أغراضه. Il a plusieurs choses. لديه plusieurs choses أي العديد من الأشياء. à faire للقيام بها. ce soir هذه الليلة. il doit faire quelque chose. يجب عليه القيام بالتسوق. quelques courses. il doit faire quelques courses. يجب عليه القيام بالتسوق. il compte aussi faire un peu de rangement. il compte aussi كما أنه يخطط أيضا faire للقيام un peu يعني بالقليل من الترتيبات أو ببعض الترتيبات، يعني سيرتب أشياء أخرى. إذن ياسر vient de finir son travail. vient de finir أي انتهى للتو، مثلا انتهى للتو من عمل شيء ما. son travail عمله. son travail عمله. il est en train أي هو في صدد مثلا عمل شيء ما. de ranger ترتيب. ranger ترتيب ses affaires أغراضه. il a plusieurs choses. choses أشياء أو الأشياء. chose à faire للقيام بها. ce soir هذه الليلة. ce تعني هذا، cette تعني هذه، ولكن ce هنا soir. le soir c'est un nom masculin، هو اسم مذكر
ولكن في اللغة العربية الليلة مؤنث لذلك استعملنا هذه. إذن soir الليلة. Il doit faire quelques courses. Les courses هو التسوق أو التبضع عندما تريد أن تشتري شيء ما مثلا. Il compte يخطط. Il compte يحسب أو يخطط. Aussi faire un peu de rangement. Rangement هو ترتيب. هناك ranger ورangement. إذن يمكن أن نقرأ قراءة أخيرة. Yasser vient de finir son travail. Il est en train de ranger ses affaires. Il a plusieurs choses à faire ce soir. Il doit faire quelques courses. Il compte aussi faire un peu de rangement. Il sait bien cuisiner. الآن مررت إلى الفقرة الثانية وهي يمكن أن نقول الروتين اليومي أو مثلا ما يفعله ياسر. Il sait bien cuisiner. Alors en général أريد أن أقول لكم أن في نهاية النص ستجدون تمرين. سأضع تمرين وسأجيب عليه. En général il prépare aussi le repas et ce soir il peut prendre son temps car sa femme et ses enfants vont rentrer tard. Il veut leur faire une surprise. Il pense leur préparer une tarte aux fraises. Il sait bien cuisiner. Alors en général, il prépare aussi le repas. Et ce soir, il peut prendre son travail car sa femme et ses enfants vont rentrer tard. Il veut leur faire une surprise. Il pense leur préparer une tarte aux fraises. Il sait bien cuisiner. إنه يعرف كيف يطبخ. Alors en général, bien, سنضيف bien. إنه يعرف كيف يطبخ bien جيدا. إذن il sait إنه يعرف bien جيدا cuisiner أي يطبخ. il sait bien cuisiner إنه يعرف كيف يطبخ أو إنه يعرف طبخ جيدا. alors en général بشكل عام. إذن بشكل عام أو نقول بشكل عام. alors تعني إذن en général بشكل عام أو عموما. il prépare يعد aussi أيضا le repas الوجبة. يعد الوجبة. يمكن أن نقول يعد أيضا الوجبة أو نقول يعد الوجبة. ولكن في اللغة الفرنسية prépare il prépare يعد aussi أيضا le repas الوجبة. et ce soir وفي هذه الليلة. et ce soir في هذه الليلة. ce soir في هذه الليلة يمكن أن نقول وهذه الليلة ولكن في اللغة العربية لا يمكن أن نقول وهذه الليلة. سنقول في هذه الليلة. il peut prendre يمكنه أن يأخذ son temps وقته car لأن sa femme زوجته et ses enfants وأطفاله vont rentrer tard. سيعودون متأخرين. vont rentrer tard. il veut يريد leur faire une surprise. أن يفاجئهم. il pense leur préparer. إنه يفكر. il pense إنه يفكر leur préparer في أن يحضر لهم une tarte كعكة aux fraises بالفراولة. إذن il sait bien cuisiner.
Alors en général, il prépare aussi le repas. Et ce soir, il peut prendre son temps car sa femme et ses enfants vont rentrer tard. Il veut leur faire une surprise. Il pense leur préparer une tarte aux fraises. Il sait bien cuisiner. Cuisiner, أي يطبخ. Cuisiner, يطبخ. En général, بشكل عام أو عموما, en général. Il sait bien cuisiner. Alors en général, il prépare aussi le repas. Il prépare, يحضر le repas الوجبة. Et ce soir, il prend, ou il peut prendre, يمكنه أن يأخذ, il prend, يأخذ son temps, car sa femme, car لأن, son temps, وقته, car sa femme et ses enfants vont rentrer tard. Car لأن sa femme, زوجته, et ses enfants, وأطفاله, vont rentrer tard. سيدخلون متأخرين. Il veut leur faire une surprise. Une surprise. أي مفاجأة. Une surprise. مفاجأة. Il pense leur préparer une tarte. Une tarte هي كعكة. Une tarte. aux fraises بالفراولة. aux fraises بالفراولة. الآن سأقرأ النص من بدايته. Yasser vient de finir son travail. Il est en train de ranger ses affaires. Il a plusieurs choses à faire ce soir. Il doit faire quelques courses. Il compte aussi faire un peu de rangement. Il sait bien cuisiner. Alors en général, il prépare aussi le repas. Et ce soir, il peut prendre son temps, car sa femme et ses enfants vont rentrer tard. Il veut leur faire une surprise. Il pense leur préparer une tarte aux fraises. إذا مشاهدينا الكرام، يمكن أن أقرأ أيضا باللغة العربية ما كتبت باللغة الفرنسية. ياسر قد انتهى للتو من عمله ويقوم بترتيب أغراضه. لديه العديد من الأشياء للقيام بها هذه الليلة. يجب عليه القيام بالتسوق، كما أنه يخطط للقيام ببعض الترتيبات. إنه يعرف كيف يطبخ جيدا بشكل عام. يعد الوجبة. وفي هذه الليلة يمكنه أن يأخذ وقته لأن زوجته وأطفاله سيعودون متأخرين. يريد أن يفاجئهم. إنه يفكر في أن يحضر لهم كعكة بالفراولة. إذا مشاهدينا الكرام، حاولت أن أقدم لكم نص. هذا النص ستجدونه في خانة الوصف. في خانة الوصف ستجدون هذا النص مع ترجمته، مع الترجمة لمن أراد أن يقرأ النص ويعيد ترجمته. الآن سأمر إلى التمرين. أولا، qu'est-il en train de faire? Qu'est-il en train de faire? أي ماذا يفعل؟ مثلا ياسر ماذا يفعل؟ Elle est en train de ranger ses affaires. أي هو يقوم بترتيب أغراضه. يقوم بترتيب أغراضه. Qu'est-ce qu'elle est en train de faire? ماذا يفعل؟ Elle est en train de ranger ses affaires. أي هو يقوم بترتيب أغراضه. السؤال الثاني ستجيبون أنتم عنه. اقرأوا النص، فهو موجود في خانة الوصف أو على الفيديو. اقرأوه وبعد ذلك أجيبوا عن السؤال. Que sait-il bien faire? ماذا يعرف أن يفعل؟ في النص ستجد ماذا يعرف ياسر أن يفعل. أجيبوا في التعليق وسأكتب لكم الجواب إن شاء الله بعد أن تجيبوا أنتم. إذن que sait-il bien faire? Que sait-il bien faire? ماذا يعرف أن يفعل؟ وقد أكدت عليها في النص. فقط اقرأوا النص. أعد قراءة النص في خانة الوصف وستعرفوا ماذا يعرف أن يفعل. إذن مشاهدينا الكرام، أقول لكم إن أعجبك الفيديو ضروري أن تضغط على جيم. فقط ضغطة واحدة على جيم لكي تستمر القناة في بث فيديوهاتها.
إذن شكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.